سلام سلام كبرات سمعتي نايز مدب زت خاتاتلتي كميك أنيخم صقات عناخم زي عبهير بخل وغن سلام يهبكم بار لما عنتي تتعيسكا زي ترخبو زمن محردكا كيت صقرو تتنقى بزبل على استيكاب قال أملاح كرئينا كفل نبابنا كاب وانجيل لقاس معرف 19 كاب قصري 41 كسع 46 زلو كم بباي كم زد ما يبل مسك قربن نتا ختما مسرعيان كم زيلو بخيلا اي نسخي بزا معالتخي بزا معالتخي نسلامكي زخون نجر انت تفلتي حجقنا كاب عينخي تخويل الله صلاتخي قصر قصيرم كزورخي معالتي زورخ معالتخ تمص ايامو كخبخي بزنبتن كا كصببلكيوم زمن محرتكي سعان مفلاتقس ناخن اباخن زنبرو دقخن كغمطلخي امني ابلعل امني ايك حد قولكنيو مسبله ناب بيت مقدس اتيو خا نتوم زشطون زشايطون بيتي بيت صلوتيا تصحيفولو نسخاتكم غنا بعت غحلت غبركم انا بله كوصوم جمريلو بزعبا يروساليم زمن محرتا سان مفلاطا كم زعنوت زمن محرتنا انت زي فليطنايو اب قدمنا طفات كم زلو كنفلط يغبانا يمو زمن محرتكا فلطو كيتصغرو خا تطنقو بزبل هاد استخن مهارينا نصلي قدوس ابو سلهياو قال كان سلازي እግዚአብሔር አምላኽ መላሲ معادي زخون قال كان نمسكنكا يورساليم نعاز خون زمن محرت مصيلا نعهاجن كتلليكا بزي مخالا سلام زخون نعرفتا زخون نقص سلام نقص مسفن سلام كاين كامصي خايا نساغن ايتردأتنمو زمن وق انطفاعتن مصيس عنا خم زخونت نحناون اب هيوتنا ناي طفاعت ነገር اب قدمنا خمزله فليطنا نزي ذهبكنا زمن محرت بتخكل تردينا كنطقملو اامرو كتبنا እግዚአብሔር عينت لبونا ክትከፍቶ يصلي الله ስለ ሰማዕካና ተመስገን ቃልካ ድማ ባርኸልና بشم ኢየሱስ ክርስቶስ አሜን እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ኣብቲ መጨረሽታ ኣብ ምድሪ ኣብ ዝመላለሰሉ ዝነበረ ግዜ ናብ ኢየሩሳሌም ኣብ ጻዕብ ኣድጊ ተወጥሑ መጽኡ ንሰላማ ዝመጽ በአድግ ዝመጽ ንጉስ ሰላማዊ በፈረስ ዝመጽ ንጉስ ከአ ንውግ ዝተዓጥቀዩ ንሱ ግን ሰላማዊ ኮይኑ ንሰላማ ዝመጽ ከተማ ኢየሩሳሌም ርእሰ ከተማኡ መርገጽ እግሩ ዝኾነት ንሳ ግን ካልእ ሒዛ ስለ ጽንሐት ነቲ ጎይታ ختلليو نتي نمحرتا زمص ጎይታ ختلليو اي كالتن مو بخيلا انتايلوا مسقربن نتا ختما مسرعان كمزيلو بخيلا يزبزلو نبعت نبيعو اين السخي بزا معلتخي نسلامكي زخون نجر انت تفلتي حجقنا كابعين تخويل له كاب عينخ تخويل له صلاتخي قصر قصيروم زرخ معلتي كتمص يامو خبخي بزن بتن كصببلكيوم زمن صببا زمن محرتا سلازرسات ويدما سلازي سوعله زمن محرتكي سان مفلاتكس ناخن اباخن زنبرو دقخن كغمطلو خيامو امني ابلع امني المايك حد قلكن ياميلو اب هيوتنا انت خونه يروساليم زمن محرتا زي فلطت كاب عينات تصوراي مبزحت وسبلومي قال املاخنا تنغرو እግዚአብሔር نعات ملس نعاتا غزي حجي እናበሎ خلو يركبولي እናበረ نتي زمن صقا نتي زمن محرت بودو بيسوس كريستوس
زرقي حلنا زلو بتخكل سعان مفلاتنا تملسنا زي نرخبو خنكون سلان نخل تتعيسكا وي تملسكا زي ترخبو زمن محرتكا كيس قركا دليخا خيت سئنو حجي كتستوعل حجي ناب قويتا ختملس كتملسي الزارب الله يروساليم ترى يكونتن زمن السحاء زمن محرتا زي استوعلته إرمياس ونكمو بخيل لاي نتا زنبر الله زنبر حجر بتوانت زنبرو دق حزبو سليوم كنبع كلون بمخنيات تعبيتهم عم مصحف قدس ننببنا يروساليم زمن محرتا دليا رخيباتو دو اي رخبتون كم تزبلو اب 7 عامه مهرت جنرال تيتوس زبحال ناي قيصر لوخ نتا ختما كبيبو كم زطفا كم زعنوا تاريخ مصحف قدس تاريخ عالم ينغري زمن محرتان اب كاره تساغيرو كترخبو اب زي تخللو ننيو تساغيرو ام مزمور داويت 100 كاب 10 6 خمزيل الله وابزي ابهر نسخاغنا نزل عالم تنبر يلو مذكرت خاون ولد ولد ينبر غزي محرتا ايو يل شعو تحراي معلت ساق كتساغر مالت تسغيرو محرتا ناب كالي زمن تسغيرو درو 2000 عمت كوينو زمن محرتا سقع حجي اي مصن حدا معلت غنا خمص ايمو داويت تنبيلو غزي محرتا ايو يلو اتمدب غزي بصحو باروتا نأمانا افقيروم بحمدا خا غهيوم يممو كتنس نصيون وين كترحرح لا اخا احزاب كا نسم እግዚአብሔር كلهم نغسات مدر دما نخبرخا كفرو يوم እግዚአብሔር نصيون كهانصا بخبرو خغلص يو إلو دحري إذا 2000 عامت بدحري دما ناي صار خرصوص زمن بدحري يسوس بخبري مصيو اب تنبي زكرياس 14 زمن محرتا شعو كم زخون تزاربون سمعوا مسر تعبيتنا زمن محرتنا كاين الساغر نتنقى كم تزبلكم ارمياسون زمن الصحوم بتنبي እናተ ነግሮም ንዕቆም ወእምሞ ኤርሚያስ ኣብ ምዕራፍ 13 ካብ 15 ክሳብ 17 ዘሎ ከምዚ ይብል እግዚአብሔር ተዛሪቡ እሞ ስምዑ ጽንበሉ ኣይትተዓበዩ እግዚአብሔር ከየጸልመተ ኣብቲ ጸልመተ ኣኽራን ከዓ ኣጋርኩም ከይተሰናኸላ ነታ እትጽበይዋ ብርሃን ድማ ድነሞት ከይገበራ ናብ ደቅደቅ ጸልማት ውን ከይለወጥ ኣኸሎ ንእግዚአብሔር ኣምላኽኩም ክብሪ ሃቡ እንተ ዘይሰማዕኩም ግና ብሰር ትዕቢትኩም ነፍሰይ ብሕቡእ ክትበኪያ እቲ ሞጓሰ እግዚአብሔር ተማሪኹ እሞ ዕንተይ መሪር ብኽያት ይበኽያ ኣለዋ ንብዓት ድማ ዘርባሕባሕ ይብላ ኣለዋ ኢሉ ክጉሆ ከሎ ኤርምያስ ንርኢ ዝኹሉ 13 ዓመት ብኤርምያስ ተዛሪብዎም لبهم قنا دندينو سمعوا يكالون زمن الصحوم أساقيرومو بعرب إساياس انتهي بلالو معرف سوسان شدشتن كابر بعت سقع شدشتن أبقد معايني أكو يقبرو بهذي بلون حاري انبر سويعي حدقوا أي ملسلين تزاريبي أي سمعونن مو أنا خا قدعاتهم كحري زسكحهم دما كورد اللمين እግዚአብሔር ጸውዕ እንተ ዘይሰሚዕና ኣብ ቅድሜና ሽግሪው ዝጽበየና እቶም ብቃሉ ትርዕዱ ግና ቃል እግዚአብሔር ስምዑ እቶም ዝጸልእኹምን ብዛዕባ ስመይ ዝሰግኹምን ኣሕዋትኩም ሓጎስኩም ምእንቲ ክርእስ እግዚአብሔር ይኽበር ይብሉ ኣለዉ ግና ኸ ክሓፍሩ እዮም ኣታን ቃል እግዚአብሔር ብትኽክል ተቐቢልካ ኣብ መስመር ዘለኻ بتوم زساددون بتوم نقال أملاخ زنعقون أي تحفر زي أبهر تسويعوا من تزي سمعوا ناتوم قدايو مباري بلك الله زمن محرتك
كي سجر زمن محرتك تتعيسك خي تسئنو لومي جزي خلو أوعيه إساياس 55 كاب 6-7 نجزي أبهر بتذركب له جزي دليو قربا خلوخه صوعوا رسي من قدو عمص أنياخه حسابو يحدق ناب جزي أبهر يملس نسخ آخم حريمو عزيو يقرأ زبل سلازخونه ناب أملاخنا يملس جزي أبهر عزيو يقرأ زبل أملاخي جزي أبهر أملاخنا زمحر أملاخي بار نتقمل حواتي بار نخل جزي اللو زا رخيبنا يا زلنا زمن محرت زيت مسأل جزيون الله جزي زمن حقي حليفو زمن صقا علنا زمن قطعان زمن فردن كا ابكن من الله زمن قطعان زمن فردن ابلا الله سلازي دحر زمن محرت زمن قطعان زمن فردن تنبيرو زلو اب مكبب معراف 3 نخل جزي اللويل نخلو ذا الزمن اللو اب تحت سماي نزل كل نجر كا جزيو اللو نمولاد جزي اللو نمومات كا جزي اللو نمتكال جزي اللو نتتتخله ممنقاس كا جزي اللو نمقسال جزي اللو نمحواي دما جزي اللو نمفراس جزي اللو نمهناس دما جزي اللو نبخيات جزي اللو نسحق كا جزي اللو نحزن جزي اللو نحقوس دما جزي اللو نمدر باي امني جزي اللو نمأكاب امن دما جزي اللو نمدلاي جزي اللو نمطفع كا جزي اللو نمأرناب جزي اللو نمدر باي كا جزي اللو نمقداد جزي اللو نمسفاي كا جزي اللو سق مبال جزي اللو نمزراب دما جزي اللو نمفقار جزي اللو نمصلاع كا جزي اللو نوقع جزي اللو نسلام كا جزي اللو مبارح واتي جزي برهان كله جزي صلمات ونالله سلازي ابت جزي برهان صلمات جزي يكونن ابت جزي صلمات كا برهان جزي يكونن مبار جزي برهان كله جزي وانجيل كله جزي محرت كله نابتي برهان هو زخونه يسوس كريستوس نابتي محرت زقربه بصقا نعو زبل زلو اغزيابير نابو نملس نابو نمصا نوانجيلو نقبل جزي صلمات كير كبنا خلو نوانجيل نمزرقح جزي اللهم بار وانجيل كسمع إلكا دليخا اتسأل لساعات كم زلدما فلت اب وانجيل يوحنس تاشعي معرف ويتا ابزا مدرزي اخلو خمزيلو كحلف كله بعور تولد سبعي رأي دك امزامر تدما ممهر عور كوين زولد سمنيو زبدله نسويس ولدو الى حاتتو يسوس كا قبر املاخ ابو ما انت خغهدا امبر نسو اي بدله ولدو اي بدلو ما عالت خلا قبرت زلا اخني كقبر يقباني حدا كاك عيلا زي كليت تمصالا انا اب عالم كله برهان عالمي الو ملسلو حدا كاك عيلا زي كل ساعات كم زلا تفلطدو سلازي برهان برهلو بوانجيل كريستوس نعلم سبك الصح عزيزولو غزي وانجيل مبارالو دليخا وانجيل زي تسمعلو ساعاتون كمصي نزلهم بخمو اترخبوا زلخم قال املاح سمعكم بمقداس تطعملو بالسرفه يركبوا لي انابلكم مخنيات النهابكم شلل نابلكم غزي تحلفوا زبله تملسكم زي ترخبوا وقتكم سلتخلو لومي استوعلي لي يزارب الله اب اموت شامناي معرف كمزيل الله كاب قصره 9-10 تخلت بتام علتتي ادما تخونيو يبل እግዚአብሔር املاح قطر خلو نصحاي كعربا ابدمق معالتون نمدري كصلمتاي يبل እግዚአብሔር نبعالاتكم ناب حزن نخلو مزامركم كا ناب قزما خلوطه كل غدني كلي كم زخدن كل رس خدما كم زلاص خغبري
كم حزن بحده ولدن موداتون كم مرير معلتن كجبريه እግዚአብሔር አምላክ ከምዚ ብላለው እነሆ አነ ናብተ ሀገር ጥሜት ሰደለን ማዓልታት ክመጻየን ንምስማዕ ቃል እግዚአብሔር እንበር ጥሜት እንጌራ ጽምኢ ማይ አይኮነን ይብላለው ካብ ባሕሪና ባሕሪ ካብ ሰሜንና ናብ ምብራቅ ይኹብልሉ ቃል እግዚአብሔር ክደልዩስ ናብዝን ናብትን ይጎዩ አይረኽብዎንካ እንጌራ ጥሜት ዘይኮነን አይ ቃል አምላክ ጥሜት ዝመጸሉ ሰዓት ኣብ ቅድሚኻ ከም ዘሎ ፈሊጥቂ ሎሚ ነዚ ዝነገረካ ዘሎ ቃል ኣስተብህለሉ ኣስተውዒልካ ድማ ብንስሓና ኣምላኽ ክትምለስ ይምዕደካ ኣሎ ኣብ ዮሐንስ 12 ካብ 35 ክሳብ 38 ሽዑ ኢየሱስ ገና ቁሩብ መዓልቲ ብርሃን ኣብ ማእከልኩም ኣሎ ጸልማት ከይርከበኩም ብርሃን ከለኩም ተመላለሱ እቲ ብጸልማት ዝመላለስ ናብ ዝኸዶ ኣይፈልጥን እዩ ደቂ ብርሃን ምእንቲ ክትኮኑስ ብርሃን ከለኩም በብርሃን እመኑ መኒት ብርሃን ክርስቶስ ኢየሱስ እዚ ተዛሪቡ ካባታቶም ከይዱ ተሓበ ኢየሱስ ካባهم ዝሕባአሉ ሰዓት ውን ኣሎይ ካባይን ካባهم ስለዚህ ንጠንቃ እዚ ክንዚ ዝኣክል ተኣምራት እኳ ኣብ ቅድሚኦም እናገበረ ክነሱ እቲ ነቢ ኢሳይያስ ጎይታይን ምስክርና መን ኣመኖ ቅልጽም እግዚአብሔር ከነመን ተጋህደሉ ዝበሉ ቃል ምእንቲ ክፍጸም أي آمنوا سلمات كير كبرنا كم لو مدو وانجيل تنجيري كم لو مدو وانجيل تزرقحيو كم لو مدو قال أملاخ تسبيخيو እግዚአብሔር ህልውናኡ ከዓልነቱ ተአምራቱ ትምርትታቱ ዝገልጸሉ ዘመንና ዘለና ኣብ ዓለም ዘሎ ሁሉ አይረኤኹን አይሰማዕኩን ኢሉ ምእንቲ ከመኽኒ ከም ሎሚ ወንጌል ብሬዲዮ በቴሌቪዥን በሞባይል በኢንተርኔት በጉግል በዩቲዩብ በፌስቡክ በመጽሐፍቲ አይተዘርጋሕን ስለዚህ አሉ ኹንብል አይንኽእልን ሎሚ በተፈላለየ ቴሌቪዥን ዲው በዩቲዩብ ወይስ በኢንተርኔት ዝፍኖ ብዙሕ ዓበይቲ ተአምራታት ትርእዩ ኣለኹም ትሰምዕ ኣለኻ እግዚአብሔር ብዘይ ምስክር ርእሱ ኣይሓደገን ነዚ ትርእዮን ትሰምዖን እንታይ ምላሽ ኣለካ ኣብ ማቴዎስ 14 ወንጌል ክስበኽና ይግድዩ ማቴዎስ 14 ካብ 1-14 ብብዎ وجن ورا وجن كم زخون قدمين السممصو طميت فيرا حزبنا بحزبي وج ابرس وج ابرحو اب قربا فيرا من قطقاط مدري از مجمر تقلولاوي مسبله شعون مكر حليفون كهبوخم يوم كقتلهم يوم يلوم نتم امنت دق مزامرتو بزعبا سمي كاب كل بوتا صلات كتكون يخم شعو بزحات كعنقفو نحد دوم حليفهم كوهاهبو نحد دوم كتصالاليهم بزحات نبيات حاصد دما ختنسيهم نبزحاتهم كسحتيهم عمص اسلز بزح دما فقرنا يبزحات كزحليا مسبله تخسع موداتا زعقس غنا كدحنيو اذ وانجيل منغست خا نمسكر كلهم احزاب ابزل العالم كسبخيو شعو موداتا يمص بار بكل خرنعت بماس ميديا تلفزيون راديو يوتيوب فيسبوك ኢንተርኔት ብሩሑ በቀረባ ክትሰምዕዎ ዝገብር ዘሎ እግዚአብሔር እዩ መወዳእታ ዘመን ከም ዘለና ብድሕሪኡ ተዛዚሚ እሞ ደሊኻ ዘይ ትረኽበሉ ሰዓት ከም ዝመጽእ ፈሊጥቂ ሎሚ ነቲ ቃል ኣስተብህለሉ ዘመን ጸጋ ዘመን ወንጌል ዘመን ሓድሽ ኪዳን ከም ዘሎ ከም ዝኾነ ፈሊጥና ሕጂ ንወንጌል ንቀበል እግዚአብሔር ተመስገነ ይኹን ባር እትን ነፍስ ወከፍ ሰብ ዘብርህ ብርሃን ሓቂ ናብ ዓለም መጽዩ ተሰቢኹ ኣብ ዓለም ነይሩ ኣብ የማን ግርማ ተቐሚጡ ሕጂ ግና በባሮቱ ገይሩ ወንጌል ይነግር ኣሎ ባር ዓለም ብኡ ዝኾነት ዓለም ግና ይፈለጠቶን ናብቶም ናቱ አይሁድ መጽዩ ንሳቶም ከ ኣይተቐበልዎን ነቶም ዝቕበልዎ ብስሙን ዝኣምኑ ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ ሎሚ መሰል ሃቦም
ማንም ይኹን ማንም ንዝኣምን ዘበለ ከድሕን ኢየሱስ ወንጌሉ ዘርጊሕሎ ሕጊ ብሙሴ ተዋሂቡ ጸጋን ሓቅን ግና በክርስቶስ ኢየሱስ መጽኡ ንኣይሁድ ዘመን ሕጊ ዘመን ብሉይ ኪዳን ሓሊፉ ዘመን ጸጋ ዘመን ክርስቶስ ዘመን ሓድሽ ኪዳን መጽኢልኩም እናሃለወ እንተዘይ ተቐቢልኩሞ ናትኩም ግደ ናትኩም ጉዳይ ይኸውን ንኣሕዛብ ዘመን ድንቁርና ሓሊፉ ወንጌል ሰቢኹ ክድሕኑ ይገብር ኣሎ ኣብ ዘላ ዓለም ምንም ዘይፈልጦ ተስፋ ዘይነበሮም ዘመን ድንቁርና ሓሊፉሎም ግን ብዙሓት እናተቐበልዎ ብዙሓት እውን ዝነጽግዎ ኣይተሳእኑን እምበር ኣነ ንስኽን ሎሚ ነዚ ቃል ሰሚዕና ክንድሕን ጎይታ ይዛረብ ኣሎ እምበር ሕጊ ብሙሴ ተዋሂቡ እሞ ጸጋን ሓቅን ግና ብኢየሱስ ክርስቶስ መጽ እምበር ከንሕና ኩላትና ካብ ምልኣቱ ጸጋ ኣብ ልዕሊ ጸጋ ተቐበልና ሓደ እኳ ንኣምላኽ ዝረኣየልቦን እቲ ኣብ ሕቑፍ ኣቦኡ ዘሎ ሓደ ወዱ ግና ንሱ ኣግሃዶ ኢሉ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 ቁጽሪ 16 ክሳብ 18 እምበር ኣምላኽ ነዚ ዘመን ድንቁርና ኣሕሊፉ በቲ ካብ ምውታት ዘተንስኦ እሞ ብኡ ንኹሉ እምነት እናሃበ ዝመደቦ ሰብኣይ ንዓለም ብጽድቂ ዝፈርደላ መዓልቲ ወሲኑ ስለ ዘሎ ሕጂ ኣብ ኩሉ ቦታ ንብዘሎ ሰብ ክንስሑ ይነግር ኣሎ ተመዲቡሎ ዘመን ምሕረት ምስተወድአ ዘመን ቁጥዓን ዘመን ፍርድን ኣሎ እሞ ፍርዲ ብኢየሱስ ክርስቶስ ከይተፈረድካ ከለኻ ሕጂ እቲ ብኡ ዝመፀ ጸጋ ካብ ምልኣቱ ጸጋ ኣብ ልዕሊ ጸጋ ተቐበልና ይብል ኣሎ እሞ ብጸጋ ምድሓን ብጸጋ ሕድገት ሓጢኣት ብጸጋ ካብ መርገም ናብ በረኸት ምሕላፍ ብጸጋ ምልዋጥ ብጸጋ ካልእ ሰብ ማለት ሓድሽ ፍጥረት ምዃን ከም ዘሎ ፈሊጥና ሎሚ ግዜ ምሕረት ዘመን ጸጋ ዘመን ወንጌል ዘመን ብደሙ ዝተጠርየ ሓድሽ ኪዳን ከሎ ነቲ ግዜ ንጥቀመሉ ተመሊስና ዘይንረኸቦ ክንከውን ስለ ንኽእል እምበር እነሆ ኣብ ደገ ቤት ደው ኢለ ኳሕ እብል ኣለኹ ሓደ እኳ ድምፀይ ሰሚዑ ማዕጾ እንተኸፈተለይ ናብኡ ከኣቱ ምስኡ ከዓ ክድረር እየ ንሱ እውን ምሳይ ኢሉ ኣሎ እሞ እዚ ተስፋ እዚ ካብ ሃበ ሎሚ ኣብ ደገ ልብኹም በዚ ቃል እዚ እናኳሕኩሖ ከሎ ንጎይታ ብዘይ ምላሽ ኣይትሕደግዎ ክፈትሉ ደገ ልብኹም ተኸፊትኩምሉ ናባኻትኩም ያቱ ይልውጠኩም ሕድገት ሓጢኣት ሂቡ ድማ ውሉዱ ይገብረኩም ከምቲ ንስኻትኩም ዝኸፈትኩምሉ ንሱ ድማ መዝገቡ ይኸፍተልኩም እሞ ምስኡ ትድረሩ ናቱ ተማቐልቲ ትኾኑ እግዚአብሔር ተመስገን ይኹን ብዝተረፈ ኣብ ሉቃስ ምዕራፍ 16 ካብ 19 ክሳብ 31 ሓደ ሃብታም ሰብኣይ ምስ ሓደ ድኻ ኣልዓዛር መሲልዎ ዘሎ ክልቲኦም ሞይቶም ኣልዓዛር ናብ ሕቑፍ እብርሃም ሃብታም ግና ናብ ሲኦል ወሪዱ ማይ እናበለ በተሃሩር ናይ ተሓዊ ይልብለም ነይሩ ሓሙሽተ ኣሕዋት ኣለውን ኢሉ እምበር ከጥለለይ ንኣልዓዛር ባ ካብቲ ዘለኻዮ እብርሃም ስደዶ ጎረረይ ነቒፀ ኢሉ ኣብ መንጎይን ኣብ መንጎኹምን ጋግ ኣሎ ኣብ መንጎኻን ኣብ መንጎ ኣልዓዛርን ጋግ ኣሎ ስለዚ ናባኻ ክመፅእ ኣይክእልን እሞ እንታይ ዳ ኣኺሉ ተወዲኡ እሞ ሓሙሽተ ኣሕዋት ኣለውን እሞ በጃኻንዶ ካብ ምውታት ተንሲኡ ይመለስ እሞ ነዞም ሓሙሽተ ኣሕዋተይ ናብዚ ኸይመፁስ ይንገረለይ ሙሴን ነቢያትን ኣለዎ ቅዱስ ጽሑፍ ምስኦም ኣሎ ሙሴን ነቢያትን ማለት ብሙሴ ተጻሕፈ ጽሑፋትን ነቢያት ተዛረበዎ ቃልን ሰሚዖም ይለወጡ ክብሎ ከሎ ንርኢ እምበር ምዉት ተንሲኡ ኸማን እንተደኣ ቃል ኣምላኽ ዘይትሰምዑ ኸይንኩም ሕጂ እውን እቲ ምዉት ተንሲኡ ቃል ኣምላኽ እዩ ዝነግረኩም ካልእ ለውጢ የለን እምበር እንታይ ይብል ኣሎ ቃል ኣምላኽ بقبلت جزية سمعكها بمعالت مدحانك أرداءكها يبل يمه إنه تقبلت جزية صباح يكونت حجة معالت محرت نايت أجا زمن حجي
مبار اتقبلت جزي حجي خاب كونت نهو تمعلت مدحانك حجي كاب كونت لومي نزقال سمعكم نيسوس امينكم بنسحنا باملاح تمليسكم بيسوس امينكم دحانو دمو نحدقت حاتياتيو فسيسو مبار اي تحلفن بلو شلل اي تبلو ابراهام ابزا فطرت 10 منتخب حادث قع سلسته نسو دما بدهر معالتي اب دغ تدنكان تقميط خلو من ابراهام እግዚአብሔር ድማ ኣብ ድዋታት መምሬ ተገልጸሉ ዓይንቱኻ ቋሕ ኣበለ እንሆ ድማ ሰለስተ ሰብኣይ ኣብ ቅድሚኡ ደው ኢሎም ረአየ ምስ ረአዮም ድማ ካብ ኣፍ ደገ እቲ ድንኳን ክቕበሎም ጎየ ናብ ምድሪ ከዓ ሰገደ በለ ድማ ጎይታይ ኣብ ቅድሚኻ ሞገስ ተዳረኺበስ በጃኻ ንባርያኻ ይትሕለፈኒ ከምኡ ዘይትብሉ ልብኹም ኣትሒትኩም لومي እግዚአብሔር ይጽዋዓኩም ኣለሞ በጃኻ እግዚአብሔር በዛ ሰዓት እዚኣ ኣይትሕለፈኒ ኣብ ቅድሚኻ ሞገስ ይርከብ ብቅዱስ መንፈስካ ብጽሓንና በልኩም ልብኹም ንኣምላኽ ክፈትሉ ዘመን ምሕረታ ሰኣን ምፍላጣ ኢየሩሳሌም ናብ ከቢድ ጸበባ ሓሊፈ ዘመን ምሕረትኩም ዘመን ጸጋ ተጣይስካ ስለዘይምለስ ኣለልዮ ፈሪጥካ ድማ ተጠቐመሉ ዝወደሓንኩም እግዚአብሔር ይባርኩም አሜን